رکھیا۔ نبی علیہ السلام دی پہلی حدیث مسلم شریف دی، اے جیڑھی حدیث تہاکوں سݨیندا پیاں، اے اہل بیت دے بارے۔ کیندے بارے؟ ٻولو۔ اے ہݨ جیڑھی حدیث سݨیندا پیاں، اے کیندے بارے؟ میݙے نال تھیسو ذرا۔ اے نبی دی حدیث پیا سݨیندا۔ کیندے بارے؟ اہل بیت دے بارے۔ ہݨ تساں آپ سمجھیندے ہوئے۔ اے صحیح مسلم وچ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ اصطفیٰ کنانۃ من ولد اسماعیل واصطفیٰ قریشا من کنانۃ واصطفیٰ من قریش بنی ہاشم واصطفانی من بنی ہاشم۔ اے نبی دی حدیث۔ ایندا ترجمہ کیا؟ تھوڑی آواز مٹھی رکھیا۔ ترجمہ کیا ہے نا؟ نبی کریم علیہ السلام نے فرمائے، اللہ پاک نے کنانہ قبیلے کوں چُݨیا ہئی، کنانہ کوں چُݨے، اللہ نے منتخب کیتے۔ ولا آپ نے فرمائے، کنانہ کوں حضرت اسماعیل دی اولاد وچوں چُݨے، ولد اسماعیل۔ ول فرمایا کہ کنانہ وچوں قریش قبیلے کوں چُݨے۔ ول فرمایا قریش قبیلے وچوں بنی ہاشم کوں چُݨے۔ ول فرمایا بنی ہاشم دے وچوں اللہ پاک نے میں نبی کوں چُݨے۔ میݙے وچوں اہل بیت کوں اللہ نے چُݨے۔ پچھوں کنے اللہ نے ونڈ ݙسی نبی پاک نے۔ یعنی اللہ نے کنانہ وچوں حضرت اسماعیل دی اولاد چُݨی، حضرت اسماعیل دی اولاد وچوں اللہ نے قریش خاندان کوں چُݨیا، قریش خاندان وچوں اللہ نے بنو ہاشم دا قبیلہ چُݨیا، بنو ہاشم دے قبیلے وچوں اللہ نے میں محمد رسول اللہ کوں چُݨیا، اور میݙے وچوں اللہ نے، ہاں جی، اہل بیت کوں۔ یعنی اللہ نے اہل بیت کوں چُݨیے۔ چُݨیے ڄاݨدے ہو؟ منتخب کیتے۔ چُݨیندی خاص چیز ہے نا۔ ہݨ اے حدیث کیندے بارے آئی؟ ٻولو، اہل بیت دے بارے۔ ہݨ ایہا ڳالھ ذرا صحابہ دے بارے سݨو۔ مستدرک حاکم وچ حدیث ہے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ تبارک و تعالی اختارنی، اختارنی واختار بی اصحابا فجعل لی منہم وزراء وانصارا واصہارا فمن سبہم فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین لا یقبل منہ یوم القیامۃ صرف ولا عدل۔ اے حدیث صحابہ دے بارے۔ ایندا ترجمہ کیا ہے؟ پہلی حدیث جیڑھی سݨائی میں، او کیندے بارے آئی؟ ٻولو۔ اوندا خلاصہ ہے، اللہ نے اہل بیت کوں چُݨیے۔ ہݨ جیڑھی حدیث ہے، کیندے بارے؟ صحابہ دے بارے۔ ایندا خلاصہ کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمائے، اللہ پاک نے میں محمد الرسول اللہ کوں چُݨیے اور میݙے واسطے اللہ نے صحابہ کوں چُݨیے۔ پہلے ڳالھ آئی جو نبی پاک او کنانہ وچوں ولد اسماعیل، ولد اسماعیل وچوں قریش، قریش وچوں بنو ہاشم، بنو ہاشم وچوں میں محمد رسول اللہ، میݙے وچوں اہل بیت۔ ایویں نا؟ ہݨ ایہا ڳالھ چُݨݨ والی کیندے بارے؟ ٻولو۔ جیڑھی چُݨݨ والی ڳالھ اہل بیت دے بارے ہئی، بھئی اہل بیت چُݨیے ہوئے ہن، ایہا ڳالھ نبی پاک نے چُݨی ہوئی ولا کیندے بارے کیتی ہے؟ یعنی کوئی فرق نہ رہیا نا، عظمت وچ تاں کوئی فرق نہیں نا۔ جیویں اہل بیت چُݨیے ہوئے ہن، ایویں صحابہ وی۔ ٻولو بھائی، نبی دی حدیث ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، اللہ پاک نے میݙے واسطے صحابہ چُݨن تے انہاں وچوں اللہ نے میݙے واسطے وزیر وی بݨائن۔ تے آپ نے فرمائے، جیڑھا بندہ صحابہ کوں برا الاوے، اوندے اتے اللہ دی لعنت ہے، اوندے اتے فرشتیاں دی لعنت ہے، اوندے اتے ساری کائنات دے لوکاں دی لعنت ہے۔ یعنی آپ نے فرمائے، جیویں اہل بیت چُݨے ہوئے ہن، ایویں نبی پاک نے فرمائے، میݙے صحابہ وی چُݨے ہوئے ہن۔ جیڑھی انتخاب دی بات اللہ دے نبی نے اہل بیت دے بارے کیتی ہے، اوں انداز دے انتخاب دی بات کیندے بارے؟ Same same position. جیلے شریعت نے فرق نہیں رکھیا، تساں کیوں رکھدے؟ دین نے ونڈ نہیں رکھیا، تساں کیوں رکھدے؟ اہل بیت وی چݨے ہوئے تے صحابہ وی۔ ٻولو یار۔ ایندا مطلب ہے اہل بیت وی اللہ کوں پسند تے صحابہ وی، ہاں جی، اللہ کوں پسند۔ صحابہ کوں وی اللہ نے چݨے اور اہل بیت کوں وی اللہ نے، ٻولو سئیں، چݨے۔ ہݨ اڳلی ڳالھ، نبی کریم علیہ السلام نے ہک موقع تے اہل بیت دے بارے فرمایا ہئی کیا؟ کہ میرے اہل بیت دا خیال کرے، میرے اہل بیت دا خیال کرے۔ اے خیال والی ڳالھ اہل بیت دے بارے۔ فرمایا، اذکرکم اللہ فی آل بیتی، میرے اہل بیت دے بارے خیال کرائے، میں تہاکوں نصیحت کرینداں۔ ایہا ڳالھ امام کائنات نے صحابہ کرام دے بارے وی اپݨی امت کوں تعلیم ݙتی ہے۔ جیڑھی بات آپ نے اہل بیت دے بارے فرمائی ہئی، اوہا بات بس میں تہاکوں پوری تقریر جیویں آہدا رہساں۔ جیڑھی ڳالھ اللہ دے نبی اہل بیت دے بارے فرمائی ہے، اوہا ڳالھ، ٻولو بھئی، عظمت اچ وکھرا پن کائنی۔ فضیلت ہے اہل بیت دی، اللہ پاک نے اہل بیت کوں چݨے۔ ایہا فضیلت اللہ دے نبی نے صحابہ دے بارے ݙسائی ہے کہ صحابہ کوں وی اللہ نے چݨے، تے جیڑھا تذکرہ اہل بیت دے بارے آئی، اہل بیت دا خیال کرائے، اہل بیت دا خیال کرائے۔ ایہا بات امام کائنات نے صحابہ کرام دے بارے وی فرمائی ہے۔ آپ نے فرمایا، احفظونی فی اصحابی، ثم الذین یلونہم، ثم الذین یلونہم۔ امام کائنات نے فرمائے، اہل بیت دا وی خیال کرائے۔ جیڑھے ویلے صحابہ دی واری آئی ہے، آپ نے صحابہ دے بارے وی فرمائے، میرے صحابہ دا خیال کرائے۔ جیڑھی ڳالھ اہل بیت دے بارے، اوہا ڳالھ، ٻولو یار، جیڑھی ڳالھ اہل بیت دے بارے، اوہا ڳالھ۔ اے ہݨ ݙو ڳالھیں تھی ڳئن۔ اہل بیت چݨے ہوئے، صحابہ وی۔ سمجھ آ ڳئی؟ اہل بیت دا خیال کرائے، صحابہ دا وی۔ اے ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ جیڑھی ڳالھ امام کائنات نے اہل بیت دے بارے فرمائی ہے، اوہا بات امام کائنات نے صحابہ دے بارے وی فرمائی ہے۔ جیڑھی بات امام کائنات نے اپݨے اہل بیت دے بارے فرمائی ہے، اوہا بات آپ نے صحابہ دے بارے وی فرمائی ہے۔ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ میرے اہل بیت کوں چھوڑ ݙیسی، ایویں سمجھو بندہ راہ راست توں ہٹ ویسی، یعنی گمراہ تھی ویسی، بھٹک ویسی۔ اے بات آپ نے اپݨے اہل بیت دے بارے فرمائی ہے۔ آپ نے فرمائے، انی قد ترکت فیکم ما ان اخذتم بہ لن تضلوا بعدی۔ میرے اہل بیت کوں مضبوطی دے نال پکڑی رکھائے، اگر تساں چھوڑ ݙتا، تساں گمراہ تھی ویسو۔ ایہا ڳالھ اللہ دے نبی۔ تقریر یاد تھی ڳئی تے عقیدہ ٹھیک تھی ویسی۔ جیڑھی ڳالھ میں ول دہرینداں، نبی پاک نے اہل بیت دے بارے فرمائی ہے، اوہا ڳالھ۔ جیڑھی شان اہل بیت دی ہے، اوہا شان۔ تے جیڑھی شان صحابہ دی ہے، اوہا۔ پہلی شان سݨائی ہم۔ اہل بیت چݨے ہوئے ہن تے صحابہ وی چݨے ہوئے ہن۔ اے پہلی شان ہے۔ اہل بیت دا خیال کرائے تے نال فرمائے نے صحابہ دا وی خیال کرائے۔ تریجھی بات، اہل بیت کوں چھوڑ ݙیسو، گمراہ تھی ویسو۔ ایویں نا؟ صحابہ دے بارے وی آپ نے فرمائے، اللہ دے نبی فرمائے، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ جیویں تساں میرے اہل بیت دا رستہ چھوڑ ݙیسو، گمراہ تھی ویسو۔ ول آپ نے فرمائے، میرے صحابہ دی سنت لازم ہے، میرے صحابہ دا طریقہ لازم ہے۔ جیڑھا بندہ میرے صحابہ دا طریقہ چھوڑ ݙیسی، او وی راہ راست توں ہٹ ویسی، گمراہ تھی ویسی۔ یعنی اہل بیت دے رستے کوں چھوڑݨ والا وی گمراہ، تے صحابہ دے رستے کوں چھوڑݨ والا وی۔ ٻولیندے نہیں وے یار۔ میݙا چونکہ عمرے والے ݙیہاڑیں اچ وقفہ رہ ڳئے نا، تے ہݨ وقفے توں بعد ٻولݨ تھوڑا مسئلہ بݨدا۔ اے گلا اوں بندے دا چلدے جیڑھا مسلسل چلائی رہوے، جیڑھا کݙہیں کݙہیں الاوے اوکوں گھگھی پئے ویندی۔ سمجھ آئی وے؟ تہاݙا گلا اگر خراب تھی وے نا، مطلب تو کݙہیں کݙہیں الیندے ہو۔ جیڑھا روز الاوے، ساݙے گلے دی بقا the practice ہی ہے بھئی اساں ڈھیر الاؤں ول ٹھیک ہے۔ سمجھ آئی ہے نا؟ تے ݙیہدے پئے ہو جیڑھے ڳٹے پی ویندن، ڈھیر الیندن، انہاں دے گلے فٹ ہن۔ تے جیڑھے کہیں کہیں ویلے الیندن، او شودے گھگھی ماری پن۔ 20 ݙینہہ جو نہیں سے الایا، تے ہݨ ولا مسئلہ بݨا، اپݨے ہولے ہولے ٹریک تے چڑھ آسی انشاءاللہ۔ جیڑھی ڳالھ آل بیت دے بارے آئی، اوہا ڳالھ۔ ٻولو یار، سمجھ آندی پئی تو؟ نہیں آندی پئی، چھوڑ ݙیندے ہیں، ول کہیں ویلے کر ڳئے۔ جیڑھی بات آل بیت دے بارے آئی، اوہا بات صحابہ دے بارے آئی، جیڑھی بات صحابہ دے بارے آئی، اوہا۔ تھوڑا حاضر ذہن تھیسو، ٹھیک تھی ویسی۔ پہلی بات اے آئی، اہل بیت چݨے ہوئے ہن، تے نال صحابہ دے بارے بھی فرمائے، جیویں اہل بیت چݨے ہوئے ہن، ایویں فرمایا صحابہ بھی چݨے ہوئے ہن۔ اہل بیت دے بارے فرمائے نے، میݙے اہل بیت دا خیال کرائے۔ آپ نے ایویں فرمائے، میݙے صحابہ دا بھی خیال کرائے۔ سیم سیم ڳالھ آندی پئی ہے نا، کوئی فرق تاں کائنی۔ نبی سئیں فرق نہیں کیتا، توں ونڈی ودیں کم۔ توں آہدیں اہل بیت ساݙے، صحابہ تیݙے۔ ایں نہیں کرݨا۔ صحابہ ساݙے تے اہل بیت تیݙے۔ نہیں، کوئی ونڈ نہیں۔ اہل بیت دا رستہ چھڑیسو، گمراہ تھی ویسو۔ صحابہ دا رستہ چھڑیسو، گمراہ تھی ویسو۔ جیڑھی بات اہل بیت دے بارے آئی، اوہا بات اللہ دے نبی نے صحابہ دے بارے کیتی ہے۔ صحابہ بھی عظمت والے ہن، اہل بیت بھی عظمت والے ہن۔ صحابہ بھی ساݙے اکھاں دے تارے ہن، اہل بیت بھی ساݙے اکھاں دے تارے ہن۔ صحابہ بھی ایماندار ہن، اہل بیت بھی ایماندار۔ صحابہ بھی شریعت دے وارث ہن، اہل بیت بھی شریعت دے وارث ہن۔ صحابہ بھی دین دے محافظ، اہل بیت بھی دین دے محافظ۔ صحابہ بھی نبی دے تربیت یافتہ، اہل بیت بھی۔ ٻولو، ترائے ڳالھیں کر ڳیاں ولا دوہرینداں، کیونکہ کجھ ایہو جہے بندے ٻیٹھن جیڑھے یاد کریندن، تقریر پکیندن، ولا تقریر کریندن۔ ایں واسطے میکوں بار بار رپیٹ کرݨا پوندے۔ او توجہ ہے جی۔ اللہ نے اہل بیت کوں چوݨیے تے صحابہ کوں وی۔ اے پہلی ڳالھ ہے۔ ݙوجھی ڳالھ، اہل بیت دا خیال کرائے تے نال آپ نے فرمایا صحابہ دا وی۔ تریجھی بات فرمایا، جیڑھا اہل بیت دا رستہ چھڑیسی گمراہ، تے ول فرمایا نے جیڑھا صحابہ دا رستہ چھڑیسی۔ ٻولو، سیم پوزیشن ہے نا، برابر ہے۔ اڳلی ڳالھ، جیڑھی بات اللہ نے اہل بیت دے بارے کیتی ہے، کیڑھی؟ بڑی مشہور آیت ہے اہل بیت دے بارے۔ اے ہݨ چوتھی دلیل ݙیندا۔ کیڑھی؟ وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ وأقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے آیت کیندے بارے؟ ٻولو یار، اہل بیت دے بارے۔ کیندے بارے؟ ایندے وچ کیا ہے؟ اللہ دے او اہل بیت، سمجھو ذرا، میں تہاݙے توں ہر قسم دی پلیتی دور کر ݙتی ہے تے میں تہاکوں پاک چادر پوا چھوڑی ہے۔ ایویں نا، تہاکوں میں پاک کر ݙتا، پلیتی دور، تہاکوں پاک کر ݙتا۔ اے اہل بیت، ایویں نا، سیم ایہا بات اللہ پاک نے نبی کریم علیہ السلام دے صحابہ دے بارے کیتی ہے۔ جݙاں اللہ پاک بھی فرق نہیں کریندا، اللہ دا نبی بھی فرق نہیں کریندا، تیکوں کہیں اختیار ݙتے؟ آہدیں صحابہ اہل بیت دے بغضی ہن تے اہل بیت صحابہ دے بغضی ہن۔ اللہ دے کائنا کائنا، صحابہ اہل بیت دی دی عزت دا حق ادا کریندے ہن تے اہل بیت صحابہ دی عزت دا حق ادا کریندے ہن۔ جیویں اللہ نے اہل بیت کوں چݨے، ایویں اللہ نے نبی دے صحابہ کوں وی چݨے۔ جیویں نبی پاک اہل بیت دی توجہ ݙیندے ہن، انہیں دا خیال کرائے، ایویں اہل بیت دے بارے وی فرمیندے ہن، انہیں دا خیال کرائے۔ جیڑھی جیڑھی بات اہل بیت دے بارے، ایہا بات صحابہ دے بارے، اہل بیت دے بارے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کیندے بارے؟ کجھ تساں علاوہ ادھی تقریر تہاݙے سینے۔ کیندے بارے؟ اہل بیت دے بارے کیا ہے؟ بھئی اللہ تہاکوں پاک کر ݙتا۔ کیا کر ݙتا سی؟ ایویں نا، ایہا ڳالھ تہاکوں اللہ پاک کر ݙتے، جیویں اہل بیت دے بارے ہے، ایویں نبی دے صحابہ دے بارے۔ کیا اے سمجھ آئی پئی؟ کتھاں لکھیا کھڑے؟ قرآن ہے۔ میں آیت پڑھدا۔ اللہ تعالیٰ نے فرمایا، اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء۔ لفظ تے غور کریں، وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذہب عنکم رجز الشیطان ولیربط علی قلوبکم ویثبت بہ الاقدام۔ اچھا، لفظ ٻولو، جیڑھے اہل بیت دے بارے آیت وچ لفظ ہن، اوہے لفظ صحابہ دے بارے وی آیت وچ ٻولیندے نے۔ تساں پڑھے لکھے ہو، سیاݨے بندے ہو، لفظ ٻول ݙیندے ہو۔ میں ولا پڑھدا، او لفظ وی پڑھدا، اے وی۔ اہل بیت دے بارے کیا ہے؟ ہݨ میرے ݙیکھو، انما یرید اللہ لیذہب، ایویں نا، ایکوں پکڑا ہے لفظ، کیڑھا لفظ؟ لیذہب عنکم الرجس، رجس وی سݨ گھدے، تے لیذہب وی، ٻولو، سݨ گھدے وے نا۔ ہݨ صحابہ دے بارے اللہ فرمیندے، لیطہرکم بہ، اتھاں کیا؟ اتھاں کیا ہے آخر وچ؟ ویطہرکم تطہیرا۔ اہل بیت دے بارے یطہرکم تطہیرا، صحابہ دے بارے لیطہرکم، اہل بیت دے بارے ویطہرکم۔ جیویں لفظ یطہرکم اہل بیت دے بارے اللہ نے ذکر فرمائے، اوہو لفظ یطہرکم اللہ نے صحابہ دے بارے ذکر فرمائے۔ اتھاں وی اے یطہرکم، اتھاں وی اے یطہرکم۔ اتھاں کیا ہے؟ لیذہب عنکم الرجس۔ صحابہ دے بارے کیا ہے؟ اللہ فرمیندے، ویذہب عنکم رجز الشیطان۔ اتھاں ہے لیذہب عنکم الرجس، اتھاں ہے ویذہب عنکم رجز الشیطان۔ اللہ پاک نے جیڑھی بات اہل بیت دے بارے فرمائی ہے، یعنی جیڑھی دستار اللہ نے اہل بیت دے سر تے سجائی ہے، ایہا دستار اللہ نے صحابہ دے سر تے سجائی ہے۔ جیڑھی شان اہل بیت دے بارے، ایہا شان اللہ نے صحابہ دے بارے فرمائی ہے۔ ساݙے اہل بیت وی اکھیں دا تارا تے نبی دے صحابہ وی اکھیں دا تارا۔ اے فرق آلی ڳالھ۔ ٻولو۔ ساݙے اہل بیت وی ساݙے، صحابہ وی ساݙے۔ اے میں تہاکوں کتنی دلیل ݙتی ہے، یاد ہے؟ ہاں جی، ول سوچ کے، سوچ کے۔ اہل بیت چوڑے ہوئے، صحابہ وی۔ ٻولو۔ اہل بیت دا خیال کرائے، صحابہ دا وی۔ ݙو۔ نمبر ترے، جئیں اہل بیت کوں چھوڑیا گمراہ، تے جئیں صحابہ کوں وی چھوڑیا، ٻولو، گمراہ۔ ایویں نا؟ ہݨ چوتھی بات کیڑھی آئی؟ جیویں اہل بیت کولوں پلیتی دور۔ تے اہل بیت کوں پاک کیتے اللہ۔ ایویں اللہ فرمیندے، او میرے صحابہ، تہاݙے کے بھی ہر قسم دی پلیتی ناپاکی میں دور کر کے تہاکوں بھی پاکیزہ چادر پوا چھوڑی۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات کیندے بارے؟ ٻولو یار، کیندے بارے؟ ہݨ تساں ݙسو، اے دعویٰ ٹھیک ہے جو پنج تن پاک، یطہرکم تطہیرا، یطہرکم تطہیرا، اُݙے بھی ہے، اُݙے بھی ہے۔ لیطہرکم، اتھاں ہے ویطہرکم، اتھاں ہے لیطہرکم۔ ایویں نا کہ پاک اللہ نے کیتے صحابہ کوں بھی، اہل بیت کوں بھی۔ ہݨ آکھݨا جو پنج تن پاک نہیں، اڄ اساں اے نعرہ مریندے ہیں، صحابہ سب تن پاک، اہل بیت بھی سب تن، صرف پنج تن پاک نا، کیونکہ یطہرکم اہل بیت دے بارے بھی ہے تے یطہرکم صحابہ دے بارے بھی۔ ٻولو جی۔ ہݨ اڄ توں بعد اے پتہ لڳا جو صرف اہل بیت پاک نہیں، صحابہ بھی، صحابہ بھی۔ بی بی پاک دا تذکرہ، صحابہ، اہل بیت دا تذکرہ، ایویں صحابہ بھی پاک، اہل بیت بھی پاک تے صحابہ بھی، ٻولو، کیونکہ سیم سیم پوزیشن۔ کتنی باتیں تھی ڳئین؟ ٻولو بھائی۔ پنجویں بات ݙساں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ کیندے بارے؟ اہل بیت۔ کیندے بارے؟ اے حدیث کیندے بارے؟ اے کتنی دلیل ہے نا؟ پنجویں۔ اے کیندے بارے؟ ترجمہ کیا ہے؟ آپ نے فرمایا، میݙا حسن، میݙا حسین، اے ݙوہیں میݙے شہزادے ہن تے جنت دے جوانیں دے سردار ہن۔ آکھو سبحان اللہ۔ جے کوئی فضیلت سمجھ آئی ہے تے مزہ آئے، آکھو سبحان اللہ۔ حضرت حسن جنت دے سردار ہن تے حضرت حسین وی۔ ٻولو، اے کیندے بارے؟ اللہ پاک نے جنت وچ جیڑھے جوان ویسن، ویسے تاں جنت وچ سارے جوان ہوسن۔ اے جنت دے جوانیں دے سردار دا معنی ہے، جیڑھے دنیا جوانی وچ فوت تھئے ہوسن، انہاں دے سردار حضرت حسن حسین ہوسن۔ جیڑھی سرداری والی بات اللہ پاک دے پاک پیغمبر نے حسن تے حسین دے بارے فرمائی ہے، ایہا سرداری والی بات اللہ دے نبی نے صحابہ دے بارے بھی فرمائی ہے۔ کتھاں لکھیا کھڑے؟ آپ نے ابو بکر تے عمر دے بارے فرمائے، ہذان سیدا کحول اہل الجنۃ من الاولین والآخرین۔ اللہ دے نبی فرمائے، جنت دے جوانیں دے سردار حسن حسین ہوسن۔ تے آپ نے فرمائے، ہݨ آواز تہاݙی کہیں دی مٹھی رہی نا، میں سمجھدا تہاݙے ڈھڈ وچ رولا ہے۔ حسن تے حسین جنت دے جوانیں دے سردار ہوسن۔ میݙے نبی کریم نے فرمائے، اے میݙے یار ابو بکر عمر جیڑھے ہن، اے جنت وچ ٻڈھڑیاں دے سردار ہوسن۔ اڄ نعرہ مریس توں روز مارے پھرنے۔ اے دلیل آ ڳئی ہے میݙے دعوے دی۔ جناب حسن تے حسین دی سرداری دا امام کائنات نے ذکر فرمائے، تے جناب ابو بکر تے عمر دی سرداری دا ذکر فرمائے۔ آپ نے فرمائے، حسن حسین جنت دے جوانیں دے سردار۔ امام کائنات نے فرمائے، جیویں حسن تے حسین جنت دے جوانیں دے سردار ہوسن، امام کائنات نے فرمائے، ہذان سیدا کحول اہل الجنۃ، جیڑھے جنت دے ٻڈھڑے ہوسن، انہاں دے ابو بکر عمر سردار ہوسن۔ جنت دے ٻڈھڑا تے کوئی کائنا ہوسی۔ سرداری کی جیڑھے ٻڈھے کون ہوسن؟ ٻڈھیپے اچ مرݨ آلیاں دے جنت دے سردار کون ہوسن؟ اے جیڑھے ٻڈھڑے تھی کے مرسو، خوش نصیب ہو، تہاݙے سردار ابوبکر عمر۔ تے جیڑھے جوان تھی کے مرسن، او وی خوش نصیب، انہاں دے سردار حسن حسین۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نوجواناں دے سردار حسن حسین رضی اللہ عنہما، تے ٻڈھڑے دے سردار ابوبکر عمر رضی اللہ عنہما۔ میݙا دعویٰ تہاکوں سمجھ آ ڳیا، جیڑھی بات، جیڑھی عظمت، جیڑھا تذکرہ اللہ دے پاک پیغمبر نے اہل بیت دے بارے کیتے، اوہو تذکرہ۔ ٻولیندے نہیں پئے۔ اوہو تذکرہ۔ کتی باتاں تھی ڳئن؟ پنج۔ کتی؟ یاد رہسن؟ اے میں سݨدا ودا تہاݙے۔ ہݨ ٻئی ڳالھ۔ میرے نبی پاک نے فرمایا، جیڑھا پہلے اہل بیت نال محبت کریسی، اے اہل بیت دے بارے، جیڑھا میرے اہل بیت دے نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی۔ کتنی وݙی ڳالھ ہے، کتنی وݙی ڳالھ ہے۔ جیڑھا میرے اہل بیت نال، آپ نے فرمایا، أحب الله من أحب حسينا، جیڑھا میرے حسین نال محبت کریسی، اوندے نال، شان ہے نا، فضیلت ہے نا۔ آپ نے ہک ٻئی حدیث اچ فرمائے، حضرت اسامہ بن زید آہدن، سردیاں دا موسم ہا، اللہ دے پاک نبی چادر ولھیٹی ودے ہن، ایویں لڳدا ہا جیویں چادر دے تلے کجھ شے لکائی ودے ہن۔ میں عرض کیتی، اللہ دے نبی، اے کیا ہے؟ آپ نے چادر ہٹائی ہے، سڄے پاسے حضرت حسن ہن، کھٻے پاسے حضرت حسین ہن۔ اللہ دے نبی اوں موقع تے فرمایا، إني أحبهما، اے میرا اسامہ، میں انہیں ݙو دے نال بڑی محبت کرینداں۔ میری دعا ہے، فأحبهما وأحب من يحبهما، میری دعا ہے تساں وی انہیں نال محبت کرو۔ تے میں آمنہ دا لال دعا کرینداں، میری امت دے وچوں جیڑھا انہیں ݙو دے نال محبت کریسی، انہاں نال اللہ محبت کریسی۔ اے ڳالھ کیندے بارے؟ اہل بیت۔ کیندے بارے؟ ساݙا عقیدہ ہے، جیڑھا حضرت حسین نال محبت کرے، اوندے نال کون محبت کرے؟ جیڑھا حضرت حسن نال محبت کرے، اوندے نال کون کرے؟ ٻولو۔ ہݨ ایہا ڳالھ نبی نے کیندے بارے کیتی؟ ہاں، شاباش، شاباش، سیاݨے بڑے۔ کیندے بارے؟ ٻولو، صحیح بخاری۔ جیڑھی بات امام کائنات نے اہل بیت دے بارے فرمائی ہے کہ جیڑھا اہل بیت دے نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا حسین نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا حسن نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی۔ ایہا بات امام کائنات نے صحابہ دے بارے فرمائی ہے۔ آپ نے فرمائے، فمن أحبهم أحبه الله ومن أبغضهم أبغضه الله۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا میرے صحابہ نال محبت کریسی، اوندے نال اللہ محبت کریسی، جیڑھا صحابہ نال بغض رکھسی، اوندے نال اللہ بغض رکھسی۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات اہل بیت دے بارے فرمائے نے، انہیں نال پیار کرو، تہاݙے نال اللہ پیار کریسی۔ جیلے صحابہ دی واری آئی ہے، فرمائے نے، صحابہ نال ہی پیار کرو، تہاݙے نال۔ ہک ٻئی حدیث ہے، فمن أحبهم فبحبي أحبهم، من أبغضهم فببغضي أبغضهم۔ فرمایا، جیڑھا میرے صحابہ نال محبت کریسی، او سمجھو میرے نال محبت کرنا۔ جیڑھا میرے صحابہ نال بغض رکھسی، سمجھو میرے نال۔ اتھاں کیا فرمائے نے؟ جیڑھا صحابہ نال محبت کریسی، سمجھو اللہ اوندے نال محبت کریسی۔ جیڑھا صحابہ نال بغض کریسی، سمجھو اللہ اوندے نال بغض کریسی۔ ول کیا فرمائے نے؟ جیڑھا صحابہ نال محبت کریسی، سمجھو میرے نال محبت۔ جیڑھا صحابہ نال بغض رکھسی، سمجھو میرے نال بغض ہے۔ اہل بیت دے بارے کیا فرمائے نے؟ جیڑھا حسن حسین نال محبت کریسی، سمجھو اللہ اوندے نال محبت کریسی۔ جیڑھا حسن حسین نال بغض رکھسی، سمجھو اوندے نال اللہ بغض رکھسی۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات، ٻولو یار، اوہا بات نبی دے صحابہ دے بارے۔ جیڑھی بات اہل بیت دے بارے، اوہا بات۔ حضرت حسین پاک دی کرب و بلا اچ جیڑھی شہادت تھئی ہئی نا، ایندی خبر نبی سئیں اپݨی زندگی اچ ݙتی ہئی۔ پتہ ہے تہاکوں؟ حسین پاک دی شہادت دی خبر نبی سئیں پہلے اپݨی زندگی اچ۔ 61 ہجری کوں حضرت حسین پاک شہید تھئن، 61 ہجری کوں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ 61 ہجری آلی ڳالھ نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی اچ، کجھ ہجری، 5، 7، 8 ہجری، اوں ویلے آپ نے اے خبر ݙتی۔ کیا حدیث اچ؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے حضرت حسین رضی اللہ عنہ دی شہادت دے بارے فرمایا، قام من عندي جبريل، میݙے کٹھے حضرت جبریل کھڑے، ہݨے کھڑا ہا، قبل، تھوڑی دیر پہلے، فحدثني، میکوں ݙسیے سی، أن الحسين، حضرت حسین، يقتل بشط الفرات، دریائے فرات دے کنارے پاسے نال حسین کوں قتل کیتا ویسی، او شہید تھیسن۔ آپ نے ایہا ڳالھ صحابہ دے بارے کیتی۔ آپ نے اہل بیت دی شہادت دی وی خبر سݨائی۔ تے جیڑھے ویلے صحابہ دی واری آئی ہے، احد پہاڑ تے چڑھے کھڑے ہن، صدیق اکبر وی کھڑے ہن، حضرت عمر وی کھڑے ہن، حضرت عثمان وی کھڑے ہن۔ تے حدیث اچ آندے احد پہاڑ ہلݨ لڳ ڳئے۔ میرے نبی پاک نے ایڑی ماری، کھری ماری، پیر ماریا، فرمایا، اثبت يا أحد، آرام کر کھڑ۔ فإن عليك نبي، تیݙے اتے اللہ دا نبی کھڑے، وصديق، تیݙے اتے صدیق اکبر کھڑے، وشهيدان، اور تیݙے اتے ݙو شہید کھڑن۔ جیویں اہل بیت دی شہادت دی خبر ݙتی آنے، ایویں حضرت عمر عثمان دی شہادت دی وی۔ ٻولو، ڳالھ سیم سیم آندی پئی ہے۔ جیڑھی بات امام کائنات نے اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات امام کائنات نے صحابہ دے بارے کیتی ہے۔ کتنا باتاں تھی ڳئے؟ لڑ لڳ ڳئے۔ کتنی؟ چھی۔ ستویں بات، میرے نبی اپݨے اہل بیت دے بارے فرمائے، تہاݙے اتے میݙے پیو ماء قربان تھیون۔ کیا فرمائے نے؟ اللہ دی قسم ہے، ایہا ڳالھ آپ نے صحابہ دے بارے فرمائی۔ جیڑھی ڳالھ آپ نے اہل بیت دے بارے فرمائی ہے، كان النبي يصلي والحسن والحسين يصبان على ظهره فيباعدها الناس فقال دعوهما بأبيهما وأمي۔ میرے نبی فرمائے، حضرت حسن تے حضرت حسین تے میرے پیو ماء قربان تھیون۔ کیندے اتے؟ ٻولیندے نہیں وے یار، کیندے اتے؟ اے ڳالھ جو میݙے پیو ماء قربان تھیون، کیندے بارے؟ ٻولو۔ تے جیڑھے ویلے احد دی جنگ آئی، میرے نبی کریم کوں کافریں گھیرا ݙتا ہویا ہئی، تے آپ نے ݙٹھے جو کافر سر تے چڑھ آئن۔ آپ نے فرمایا، سعد بن ابی وقاص کتھاں ہن؟ صحابہ ڳئے، اوکوں ڳولن، جی آقا میں حاضر۔ آپ نے فرمایا، تیرا نشانہ بݨا ہے، اتھاں سامݨے کھڑ، نشانہ بݨا، کافریں تے تیر چلا۔ صحابہ نبی پاک کوں گھیرا ݙتی ودے ہن، پہاڑی تے چڑھیندے ویندے ہن۔ حضرت سعد ایویں تیر کڈھدا ہئی، نشانہ بݨیندا ہئی، تیر مریندا ہئی، ہک ماریس، ٻیا ماریس۔ توجہ کرائے۔ توجہ کرائے، متاں سر دے لوڑھے اچ ڳالھ بھلو۔ ٻیا ماریس، ٻیا ماریس۔ جیڑھے تیر دا نشانہ بݨاوے ہا سعد بن ابی وقاص، کافریں کوں نشانے تے تیر ونڄ لڳدا۔ اللہ دے پاک نبی بار بار فرمیندے کھڑے ہن، سعد دا نشانہ ݙیکھ کے فرمیندے کھڑے ہن، ارم یا سعد، سعد نشانہ مار، مار نشانہ، مار تیر۔ تے جیلے ݙٹھنے کوئی نشانہ نہیں پیا چکدا، تے آپ نے فرمائے، اوئے سعدا، تیݙے اتے میں محمد دے پیو ماء قربان تھی۔ سمجھ آئی وے؟ توں کیوں ونڈ رکھدیں؟ سعدا، تیݙے اتے میݙے پیو ماء، کیا بات۔ کیݙے کریسیں ایں سعد کوں؟ جیڑھی بات امام کائنات نے جناب حسن تے جناب حسین دے بارے کیتی ہے، اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات امام کائنات نے صحابہ دے بارے کیتی ہے۔ آپ نے فرمایا، سعد، میکوں تیݙے تے فخر ہے، مار تیر مار، تیݙے اتے میݙے پیو ماء قربان ہوون۔ امام کائنات نے جیڑھی بات اللہ دے پاک پیغمبر نے اہل بیت دے بارے کیتی ہے، اوہا بات صحابہ دے بارے کیتی ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کتی باتاں تھی ڳئے؟ بھل ڳئے۔ ست۔ کتی؟ انہیں ستے دلائل دا نتیجہ اے آ، ستے فضیلتاں جیڑھیاں اہل بیت دے بارے ہن، اوہے کیندے بارے ہن؟ ٻولو۔ ایں واسطے اساں صحابہ دے وی نوکر ہیں، اساں اہل بیت دے وی۔ ٻولو۔ جیویں ابو بکر عمر دے نوکر ہیں، ایویں حضرت علی حسن حسین دے نوکر ہیں۔ ایویں نا سئیں، جیویں حضرت اماں عائشہ دے نوکر ہیں، ایویں بی بی فاطمہ الزہرا دے وی نوکر ہیں۔ ایویں نا سئیں، جیویں اساں صحابہ دی اولادیں دے نوکر ہیں، ایویں نبی پاک دے اولادیں دے وی۔ جیڑھا اہل بیت نال بغض رکھے، اللہ اوندے نال بغض رکھدے۔ جیڑھا صحابہ نال بغض رکھے، اوندے نال وی۔ ٻولو۔ کݙاہیں تساں سنیاں دے سٹیج توں کائنا سݨیا ہوسی جو صحابہ دی عظمت بیان کریں، اہل بیت کوں کہیں سنی برا الایا ہووے۔ کݙاہیں نہ سݨسو، کݙاہیں نہ سݨسو۔ کہیں بریلوی مولوی، کݙاہیں دیوبندی مولوی، کݙاہیں اہل حدیث مولوی، کݙاہیں وہابی مولوی منبر تے ٻہہ کے تقریر کرینجے، جمعے دا خطبہ ݙینجے، صحابہ دی عظمت دا بیان تذکرہ کرینجے کرینجے، اہل بیت کوں برا الاوے، نہیں ہو سڳدا۔ تے اے کیویں ہو سڳدے کہ کوئی بندہ اہل بیت دی عظمت بیان کرے اور عظمت سمجھے ہی صحابہ دی برائی بیان کرݨ؟ اہل بیت دی عظمت سمجھی تاں ویندی ہے جݙاں صحابہ کوں برا الایا ونڄے۔ اے کیڑھی عظمت ہے بھائی؟ نہ، نہ، نہ میرے بھائیو، امت کوں اے میسج ݙیو کہ جیویں اہل بیت دی عظمت وچ کوئی شک نہیں، ایویں نبی دے صحابہ دی عظمت وچ ہی کوئی شک نہیں۔ صحابہ وی ایمان دا حصہ، اہل بیت وی ایمان دا حصہ۔ مختصر جیہاں صحابہ اور اہل بیت دے بارے فضائل وچ جیڑھی برابری ہے، او میں ذکر کیتی ہے۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔